جی ناظرین، السلام علیکم۔ تمام دوستیں کوں ساݙے یوٹیوب چینل حاجی اکرم منگلا تے خوش آمدید۔ میں تمام دوستیں کنے گزارش کریساں کہ ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو تے نال ساݙے ویڈیوز کوں وی شیئر کریسو۔ اڄ دی ساݙی ویڈیو دا مقصد ساݙے پنجاب دے بلکہ پورے پاکستان دے سب توں بہترین ادارے ریسکیو 1122 دے حوالے نال ہے۔ دوستو بھائیو، جیویں کہ تساں ڄاݨدے ہو کہ ریسکیو 1122 ہک ایسا ادارہ ہے جیڑھا کہ ݙینہہ رات عوام دی خدمت وچ مصروف ہے۔ اے اپݨی تنخواہ دے علاوہ بغیر کہیں رشوت دے، بغیر کہیں لالچ دے، بغیر کہیں خوف ݙر دے، بغیر کہیں سردی گرمی کوں ݙیہدے ہوئے یا موسم دے حالات کوں ݙیہدے ہوئے عوام دی خدمت کریندن۔ اڄ کے ایں ادارے دے آوݨ کنے پہلے تساں لوگ ݙیہدے ہوسو کہ اگر کہیں جگہ تے یا کہیں دور دراز علاقے وچ کوئی ایکسیڈنٹ تھی ویا یا کوئی وی حادثہ پیش آ ونڄیا تاں او مریض شودا ہسپتال پہنچݨ کنے پہلے ہی فوت تھی ویندا ہے۔ تے ہݨ ایں ادارے دے آوݨ نال، جیڑھا کہ ہک سابقہ وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی نے ایندا بنیاد رکھیا، اوندے آوݨ نال ساݙی عوام کوں ٻہوں زیادہ ہی فائدہ تھیندے۔ اور کجھ لوگ جیڑھے اڄ کل ایں ادارے دی تنقید کرن کہ اے مفت دیاں تنخواہیں گھندن یا تنخواہ گھن کنے ہی کم کریندن تاں انہیں دی کوئی منت کائنی لیندے۔ تاں میں انہیں دوستیں کوں ضرور آکھݨ چاہساں کہ واقعی پاکستان دے سارے ادارے ساݙے واسطے معتبر ہن اور ساکوں انہیں اداریں دا احترام وی کرݨا چاہیدا ہے۔ بالکل سارے، چاہے پولیس ہے یا کوئی ٻیا محکمہ ہے، چاہے 1122 ہی کیوں نہیں، چاہے پاکستان آرمی ہی کیوں نہیں، ہر ادارے دے جیڑھے ملازم ہن تنخواہ ضرور گھندن، لیکن جیڑھے اے شودے ملازم ہن انہیں کݙاہیں وی رشوت نہیں گھدی۔ تساں انہیں کݙاہیں وی کہیں مریض دی یا کہیں جیڑھا بندہ مشکل وچ پھسیا کھڑا نے، انہیں کوں کوئی پیسے گھن کے انہیں کݙاہیں کوئی انہیں the help نہیں کیتی۔ تاں میں تمام دوستیں کوں اے گزارش کریساں کہ بجائے انہیں دے تے الٹیاں ڳالھیں کرݨ دے، انہیں کوں اپریشیٹ کرو۔ اساں وی خود ایں ریسکیو 1122 دے ادارے کوں اساں وی سلام پیش کریندے ہیں تے ساݙے کافی سارے دوست، قریبی قریبی دوست ہن جیڑھے کہ ایں ادارے وچ کم کریندے پئن۔ تے اساں انہیں کنے اے وی سݨدے ہیں کہ یار کجھ جیڑھی عوام ہے نا، او ایں کجھ مذاق وی کریندی ہے 1122 والے کٹھے۔ ہݨ بعض اوقات اساں ہک واری آپ ݙٹھے کہ ہک بندے کال کیتی ہے ادارے والے کوں رات دے 12 وڄے کہ فلاں جگہ وچ، فلاں گاؤں دے وچ کوئی ایویں مطلب ہے کہ کوئی مریض ہے، انہیں کوں جیڑھا ایمرجنسی ہے۔ جیڑھے ویلے اتھاں انہیں دی گݙی پہنچی تے اتھاں نہ ہئی او بندہ ہئی، نہ ہئی کوئی مریض ہے، نہ کوئی شے۔ تاں اکثر تقریباً پاکستان دے وچ سالانہ دی بنیاد دے اُتے اے جیڑھے غلط کال آندن، مطلب ہے نہ پروں ایمرجنسی ہوندی، نہ ہی کوئی مریض ہوندی، بس او شودے انہیں کوں ایویں ہی خواہ مخواہ تے اتھاں وی چکر ݙیویندن یا تھݙا ݙیویندن۔ تاں اے وی ہک غلط ڳالھ ہے۔ اس تے عوام کنے اپیل کریساں کہ ہک اے اتنا معتبر ترین اور اتنا اچھا کم کرݨ والا ادارہ ہے کہ تساں ایندے نال مذاق نہ کرو، بلکہ الٹا انہیں کٹھے تعاون کرو اور انہیں کنے تساں فائدہ چاؤ۔ آخر تے میں تمام دوستیں کوں اور سارے کافی سارے جتنے ہی دوست ہن تحصیل تونسہ دے یا پنجاب بھر دے، اساں انہیں سارے کوں اساں سرخ سلام پیش کریندے ہیں کہ او بغیر کہیں لالچ دے، بغیر کہیں خطرے دے یا بغیر کہیں سخت موسم دے او اتنا کم کریندن۔ تے نال نال اے ہے کہ اگر تساں تمام دوستیں کوں اگر اے ویڈیو ساݙا پیغام اچھا لڳے تاں ایکوں ضرور شیئر وی کریسو تے ساݙا چینل وی سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔